السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی دوستاں، منافقانی سیمی صفت، مسلمان زیادہ ہیں۔ عجیب۔ مسلمان زیادہ انت، ہو۔ مسلمان زیادہ انت۔ مسلمان سر کلاگی زیرا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، يحذر المنافقون أن تنزل عليهم سورة تنبئهم بما في قلوبهم قل استهزئوا إن الله مخرج ما كنتم، الله مخرج ما تحذرون۔ اللہ فرمائنی، گوشتے منافق ترسنتے کہ اللہ بلکہ ہما ٹیم کئی منافقاں ہبر کنگے، ہما ٹیم نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ گوشتے منافق ترسنتے کہ ہنچیں آیت اللہ بلکہ ہنچیں آیت سورت نازل کا محمد سرا، مسلمان سرا، او میں حقیقت ظاہر کا کہ میں دلان توکا چی ہا۔ اللہ فرمائنی، گوشتے بکشے کلاگ بزیرے، من شما حقیقتاں ظاہر کنا۔ گوشتے کلاگ بزیرے، مسخرہ بکنے، من شما حقیقتاں ظاہر کنا، اللہ سبحانہ و تعالی فرمائنی۔ گڑا منی دوستاں، کلاگ زیرنتے مسلماناں، دینداراں خاص کر۔ منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم گوں صحابہ یا روچی درتکگا روگیتن جنگی غزوہ تبوکا۔ غزوہ تبوکا روگیتن، منافق بھی گونتن۔ منافقاں وت موتا ہبر کو۔ گوشتے، ما رأينا مثل قرائنا هؤلاء أرغب بطونا ولا أكذب ألسنة ولا أجبن عند اللقاء۔ کافر، منافق وت موت تا اشان ہبر کو چی گوشتے؟ گوشتے، ما اشانی ڈولیں قراء کیا گوشگ باں؟ حافظ قرآن۔ بزاں نبی صلی اللہ علیہ وسلم، ہما صحابہ ہیں کہ شر صحابہ ہیں، پکائیں مؤمناں۔ منافقاں وت موت گو، گوشتے، اشانی ڈولیں ما نیت وروک۔ گوشتے، ورگا بس بگشے وروکاں۔ و دروگ بنداں، أكذب ألسنة، گوشتے، دروگ باز بنداں۔ و أجبن عند اللقاء، گوشتے، بزدلاں جہادا۔ اے کئے منافق نی کئے گوشگے ہیں؟ نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ ہیں۔ اللہ سبحانہ و تعالی آیات نازل کتا سورة التوبہ۔ قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم۔ اللہ گوشتن بگشے شما کیا کلاگ زیر گئے؟ اللہ آیاتا، نبی صلی اللہ علیہ وسلم پیغمبر کلاگ زیر گئے، اللہ دینا کلاگ زیر گئے، گوشتے شما کافر بیتگے مسلمانی رند۔ شما کفر کتا۔ او منی دوستاں، ہنی ایمے توکا باز ہستاں، کیا مدام گیشتر کلاگ زیرنتے؟ طالب علماں، ملایاں کلاگ زیراں، عالماں کلاگ زیراں، داعیاں کلاگ زیرنتے۔ آ داعی جندا نہ لوٹیتے، آ لوٹیتے کہ مستریں چیزی واسطہ برسیتے۔ آ لوٹیتے اگاں تو مرچی مجلسا نشتا، تئی دیما عالمانی سرا کلاگ زیرے، تئی دیما داعیانی سرا کلاگ زیرے، تئی دیما دین داران سرا کلاگ زیرے، باندا تئی اعتبار پروشیتے چہ عالماں، چہ دینداراں، ترا گڑا رند دین جند ہوں دوست نبی۔ تو گوشے اگہ عالم مئے داعی ڈولیں، گڑا دین مئے چی ڈولیں دینے؟ اے کہ وتارا دین پابند کنا، اے کہ مئے عالم اے ڈولیں، گڑا تو دینا چی دیر بئے؟ منی دوستاں، منافقان مقصد ہمیشی۔ منافقانی مقصد ہمیشی کلاگ زیرگا مسلمانانی دیندارانی۔ اے منی دوستاں، مئے توکا ہستیں و افسوس بازیں مجلساں اے چیز ہستاں۔ منی دوستاں، اے چیزاں چی بایدے ما وتارا بسنبالیں۔ و اللہ سبحانہ و تعالی انچو ما گو منی دوستاں، ایوکا ملائن سرا، عالمانی داعیان کلاگ نزیراں، انا عبادتان سرا بھی کلاگ زیرا مذاق کنا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، الذين يلمزون المطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم، والذين لا يجدون إلا جهدهم۔ دا آخر آیت۔ اللہ سبحانہ و تعالی دا چی فرمانی گئے؟ گوشتے ہمیں مردم گندے کہ ہمیشہ گوشتے کہ کلاگ زیراں۔ کیا؟ گوشتے صدقہ دیوکاں کلاگ زیراں۔ صدقہ دیوک، آ کہ صدقہ دینتے اللہ نام، دین اسلام نام، گوشتے منافق کلاگش زیراں۔ گوشتے اگہ مردم، اللہ فرمائنی، گوشتے اگہ مردمی مسلمانی بے کم بدنتے، غریبی، گوشتے مزدوری، لا يجدون إلا جهدهم، گوشتے ہمینچو کہ وتی مجہود آئیے، ہمینچو وتی مزدوری، گوشتے کم چیزی کہتے دا۔ مثال، انی مثال ما گوشی بیا صدقہ جمع کنی، یکی چہ شمارا پاد کہ مردمی غریبی، مزدوری، دیناری دا۔ اگاں 5 روپیہ دنتے، اگاں کمتر، منافق چی گوشاں؟ نندا کلاگ زیراں وت موتا۔ گوشتے اللہ تی 5 روپیہ حاجت نہیں۔ دگہ یکے گوشتے کہتے زیادہ دا، گوشتے ہاں، اے ریا کنگے کہ مردم منا بگندا ما زیادہ دیاں۔ اے منی دوستاں، موجود بیتا و دنیگا ہا چیا، اشی مقصد چیے؟ تاکہ ترا منع بکننتے دین خدمت واسطہ، تاکہ تو شرم بکنے، نہ زیادہ دات کنے، نہ کم دات کنے۔ اشانی منی دوستاں مقصد ہمیشی، اشانی مقصد ہمیشی کلاگ زیرگے کہ دین اسلام مردم خدمت مکنتے، مسلمان دین اسلام خدمت مکننتے۔ ہمیں ڈولا منی دوستاں مثال ریشانی کلاگ زیرگ۔ اگاں مردم وتی شلوار لک کتا، سنت مطابقہ کلاگ زیرگ۔ اے منی دوستاں درو منافقانی صفاتاں۔ ریش کئی امرے؟ اے ریش منی دوستاں اگاں ما داشتگاں، ما کئی واسطہ داشتگاں؟ اللہ امرا نا، نبی صلی اللہ علیہ وسلم پیغمبر امرا، ای سنتیں۔ بچا آ کہ ریشا مردم نداریتے، آ دگہ ابرے، آ گناہگارے، آئی گناہ پہ، بلے منافق کلاگ زیراں۔ آ دگہ ہبرے، آ گناہگار دگہ ہبرے، آ گوں وتی رب در، اللہ بزانتے، یا کہ آئی بخشیتے اللہ سبحانہ و تعالی، بلے کلاگ زیرگ کفرے۔ تو دین اسلام بزاں احکامان سرا کلاگ زیرگے۔ ہنچو منی دوستاں، یا رندے من پیسرا چونائی بائیلوکس ہمیں کہ انٹرنیٹ بائیلوکس منی واز بیتگاں۔ چیا درستان وتی ہمیں کہ روم کڈک گشنتے ہستاں، ادا سیاستدان نشتگاں، ادا ملا میں ڈولے نشتگاں، ادا ہنچی کہ مثلاً شعر جنا بلوچی، ہرچی وتارو رومی ہستے۔ ہنچو کہ بلوچ گشاں مرگ وتی رمارو، ہرچی ترا دوست بیت ہمائی مجلسا روے نندے۔ منا لہتے میں براتاں گو گشتے ہمیں مردم کہ سیاست روما نندنتے، کمو چو دلگران شمارا جی گشتے ملا میں کرا نیایم۔ من گو میں براتاں چطور من رویں کرے؟ بلوچاں میں وتی براتاں، اگر لوٹاں تے ما رویں کرے، مارا اجازت دیاں۔ ما ہمشی نشتگ دنگا ہمدا روما می ابرایتاں۔ منا گوشتہ ہاں ہمیں کہ سیاست روما مستر اتکا۔ من گوشت ارے کل انگریزان گا انوائٹ کنے۔ من گو بیارتے میں کر ابری کنے۔ ہمشی اتک میں کرا من گو واجہ چوشیں ابری بیتا او ما شما درو براتیں، اگر شما منا اجازت دے من کایاں۔ گوشتے شریں، مائک زو واجہ۔ گوشتے انا مئے شمئے درمیان آسمان زمین پرکیں۔ عجیب۔ ہو باریں چتو؟ گوشتے تو بیائے باندا میں روما بنندے میں کڈکا واز بکنے، درو پوٹی پوٹی ریش بداراں بنندا۔ خیال بکنے منی دوستاں، اے بلوچی۔ اے گوشتے ما مسلمانی ہاں۔ من گو شریں، مائکا بدے منا کل بلوچانی گا۔ من گو بچہ ریشان دارگ ندارگ تو مستر وتے، اور روم تے کوڈک تے ودیگے تو مستر وتے، بلے احترام بکن نبی صلی اللہ علیہ وسلم سنتے۔ بلوچ رگا مئیل مارا مرا۔ انگا بل مولائیں شترے۔ من گو احترام بکن۔ تو ریش دارے شر ندارے شر مستر وتے، بلے احترام عزت تر کنگ لوٹیتے۔ منی دوستاں گڑا ہمیں ڈولا کلاگ زیراں۔ و ہنچیں ہستے منی دوستاں، شیا چی گیشتر، مثلاً جنت سر کلاگ زیراں، جنت وہدی قصہ کارے کلاگ زیراں، مثلاً دوزہ قصہ کارے کلاگ زیراں۔ اے درو منی دوستاں منافقانی صفاتاں۔ مسلمان کدی بھی اللہ آیاتانی سر کلاگ نزیری۔ دین اسلام آیاتانی سر کلاگ نزیری۔